جيڏو تنهنجو نانء، ٻاجهه به اوڏيائي مڱان. ريء ٿنڀي، ريء ٿوڻي، تون ڇپر تون ڇانء. آئون ڪڄاڙو ڪان، توکي معلوم سڀ ڪا. ڀلاري ڀٽ ڌڻي جي ان بيت سان جنهن جنهن ماڳ اسان جو هي آواز مسافر پهچي پيو، انهن مڙني مهربانن جي خدمت ۾ حاضر خدمت، آئون حبيب لغاري، سڪ ڀريو سلام، شال قبول پوي. زندگي جي سفر ۾ هر ماڻهو محبتن جو گهرجائو هوندو آهي. پنهنجي زندگي ۾ خوابن جا ڪاڪ محل جوڙيندو آهي. شاعر توڙي فنڪار قومن جو آواز هوندا آهن پر اهو آواز جڏهن خاموش ٿيندو آهي تڏهن سوڳوارين جا سلسلا جڙندا آهن ۽ هر دل ۾ تڏو وڇائجي ويندو آهي. اسان سان بس اهو ئي الميو آهي جو اسان جي سنڌ جا ڪيترائي سهڻا فنڪار بيوسي جي بلائن هٿان ڪکجي بي موت مئا آهن ۽ ڪيترائي شاعر توڙي فنڪار زندگي ۽ موت جي ٻه واٽي تي پيل آهن. سانگهڙ سان واسطو رکندڙ اردو ۽ پنجابي ٻولي جو خوبصورت شاعر اڪبر معصوم پڻ ڪوما جي حالت ۾ ڪراچي جي اسپتال ۾ مدد جو منتظر آهي. اڪبر معصوم جنهن لکيو هو. جن کو خوابون ۾ بناتي هين بناني والي، جن کو خوابون ۾ بناتي هين بناني والي، ان گهرون ڪي در و ديوار ڪهان هوتي هين، ان ڪي آني ڪي خبر سن ڪي بهار آتي هي، ورنه گلزار ڀي گلزار ڪهان هوتي هين. سنڌي ٻولي جو سگهارو فنڪار الهداد زرداري پڻ حيدرآباد جي اسپتال ۾ موت سان جنگ وڙهي پيو هو، جيڪو ڪڏهن درد وند دلين جا درد ڳائيندو هو، اڄ پاڻ سراپا سور بڻجي ويو آهي. هو جنهن جا گيت مئل دلين کي جياريندا هيا، هو پاڻ مدد جو منتظر آهي. پرت جا پاڻي ڏئي. او لا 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 لا. پرت جا پاڻي ڏئي هڪ ٻوٽو ٿيو تيار. تيار. پرت جا پاڻي ڏئي. پرت جا پاڻي ڏئي هڪ ٻوٽو ٿيو تيار. محبت جي من جو هو جنهن سان گهڻو وهنوار. آيو جهوٽو تيز مان. آيو جهوٽو تيز مان سڄو سڃو ٿيو سنسار. جانب جتوئيء جو پيار چاهي ويو چنبن ۾. پرديس هليو وي پيارا. پرديس هليو وي پيارا. تو لا ويس ڪيا مون ڪارا. تو لا ويس ڪيا مون ڪارا. وو هليا توکي سهڻا دل ٿي ياد ڪري. او هليا توکي سهڻا دل ٿي ياد ڪري. پرديس هليو وي پيارا. پرديس هليو وي پيارا. تولا ويس ڪيا مون ڪارا. تولا ويس ڪيا مون ڪارا. وو هليا توکي سڄڻ دل ٿي ياد ڪري. او هليا توکي سڄڻ دل ٿي ياد ڪري. راتو ڏينهان روح ۾ هئي اها ئي گفتار. محبت چوي مٺڙا هوندي. محبت چوي مٺڙا هوندي توکي ڪجهه به سار. هاڻ ڪونهي توسان انڪار اڱڻ ايندين جتوئيء جي. ايڏي دير ڇالا ٿئي لڳائي. ايڏي دير ڇالا ٿئي لڳائي. هڪ پل نه سهان ٿو جدائي. هڪ پل نه سهان ٿو جدائي. وو هليا توکي سڄڻ دل جي ياد ڪري. وو هليا توکي سڄڻ دل جي ياد ڪري. پرديس هليو وين. محبتن جي هن سفر ۾ اسان انهن دوستن کي به ساريندا هلون جيڪي اسان کي پيار ڀري موٽ ڏئي رهيا آهن. جي ها اسان کي حيدرآباد جي هوائن ۾ عبدالله چانيهو ٻڌي پيو سندس لک ٿورا. پيار مان اسان کي محبتون ارپي پيو اسان جو نوجوان شاعر ۽ نئين ٽهي جو خوبصورت ليکڪ اظهر امر ٽنڊي الهيار ۾ سندس وڏا وڙ. سانگهڙ جي سرزمين تي اسان کي خوبصورت شاعر آزاد اعظم مري به ساري پيو سندس وڏا وڙ اسان جو پيارو ڀاء طاهر لغاري به ٻڌي پيو سندس لک ٿورا. دليپ ڪمار ايسراڻي اسان کي ڪراچي ۾ ساري پيو سنس محبتون، حيدرآباد جي هوائن ۾ صحافتي سفر جو ساٿي ڪامران علي ٻگهيو به ٻڌي پيو سنس وڏا وڙ. ٿر جي ڀٽن ۾ اسان جو سهڻو دوست امتياز نور ڪنڀر ساري پيو سنس وڏيون محبتون. اسان کي اسان جو پيارو احمد دين لغاري به ٻڌي پيو سنس وڏا وڙ همت علي. اسان کي ساري پيو. همت علي تمراڻي صحافتي سفر جو ساٿي آهي سندس محبتون ڳڙهي خيرو جي سرزمين ۾ جانب لوهر اسان کي ٻڌي پيو سندس به وڏا وڙ. پنيري جي پٽڻ ۾ اسان کي ساري پيو محمد شريف لغاري سندس محبتون ۽ ڌيرج راء سوني به ٻڌي پيو سندس وڏا وڙ. مظهر لغاري لکيو، صليب جاڳ اسان جي مسيح خواب مليا، اکيون اکيون نه رهيون، ايترا عذاب مليا. نه ملياسين ته رڳو پاڻ پاڻ ساڻ پرين، اتي ئي آس پاس خلق کي خدا به مليا. ڏسڻ جو ڏيهه ۾ اڌو ڏڪار پئجي ويو. اوهان جي حسن کي پر روز آب تاب مليا. هي دل جي سرڪشي مظهر سوال بڻجي وئي. حساب ٻيا به زماني ۾ بي حساب مليا. خوبصورت شاعر عاشق چانڊيو موڪليو غزل، خدا ڪري جو خدا ڪري ته عشق جو ڪنهن تي اثر نه ٿئي، مون وانگي محبت ۾ ڪوئي به دربدر نه ٿئي، سنگدل هجي بي درد هجي خير آه پر، جهڙو هيو اڳين پرين اهڙو مگر نه ٿئي، هر حال ۾ ڏکيو سکيو خوش پيو گذاريان. ليڪن صنم اوهان ڏي ڪو لوڏو لهر نه ٿئي. ٿر ۾ سڪار ٿئي نه ٿئي، ڪاڇو وسي يا نه. سهڻن جو سڄي ڏيهه ۾ جيڪر ڏڪر نه ٿئي. تڙپان ٿو دوستو وري حالات کي ڏسي. مجنون فرهاد وارو ئي مون سان حشر نه ٿئي. خدا ڪري ته عشق جو ڪنهن تي به اثر نه ٿئي. پياري نسيم بلوچ موڪليو پنهنجو هڪ خوبصورت نظم بندر بندر ڀوڻڪا واکا، ننڍڙيون ڪاڪيون ننڍڙا ڪاڪا. هوت پٽي جا پار ڪڍي پئي روئڻ سرس سوايو هن وٽ. جڳمڳ جڳمڳ ڏياري آئي، وڻجارن جي واري آئي. مڪڙيون موڙي ونجهه ورائي، هو جي وڃن ٿا ديس پرائي. ڏينهن خوشين جو گمسم گمسم، درد هڻن ٿا سرگم سرگم. هت دکن جي ڌنڌين تاتا، کوڙ کليا هن دردن کاتا. نيڻ اولڙا. منهنجا آتا، او وڻجارا، رڪجي پيو تون، منهنجو جوڀن ميڙ اٿئي. نيٺ سياري جي موسم به موڪلائي وئي. گرميون به موٽي آيون. ڪڻڪون به پچي ويون. لابارا ڪٿ ٿين پيا ڪٿ ٿي چڪا. هاڻ اها ئي موسم وري آهي جنهن ۾ پيرون به پچندا، پرين به ياد پوندا ۽ ها روز جهولا به لڳندا. واحد وسائيس. واحد وسائيس آهون عالم جون سڻي. صاحب ساريء سنڌ تي بادل برسائيس. مصري ملائيس، مصري ملائيس، کنڊ وانگر کير ۾. روز جهولو لڳي. روز پيرون پچن، روز جهولو لڳي، روز پيرون پچن، ڇال مارون اچن، ڇال مارون اچن، روز جهولو لڳي، روز پيرون پچن، روز جهولو لڳي، روز پيرون پچن، ڇال مارون اچن، ڇال مارون اچن، روز جهولو لڳي، روز پيرون پچن، روز جهولو لڳي، روز پيرون پچن. هو ڏسو، هو ڏسو، کير ٿر تي ڪڪر. هو ڏسو، هو ڏسو، کير ٿر تي ڪڪر. دور آڪاس ۾، دور آڪاس ۾، دور آڪاس ۾، اڄ وڄون ٿيون نچن. روز جهولو لڳي، روز پيرون پچن، روز جهولو لڳي، روز پيرون پچن. اسان انهن دوستن کي به ساريندا هلون جيڪي اسان کي پيار جي موٽ ڏين پيا. اسان کي ابن ڪلهوڙو ٻڌي پيو، ابن ڪلهوڙو سٺو شاعر آهي، سندس محبتون اسان کي زاهد سنڌي به ساري پيو. سندس وڏا وڙ. مينهڙا ڏينهڙا شال ڦيري وڃن. مينهڙا ڏينهڙا شال ڦيري وڃن. مڌ وانگر اچن، مڌ وانگر اچن، مڌ وانگر اچن، جي هوائون اچن، روز جهولو لڳي، روز پيرون پچن، روز جهولو لڳي، روز پيرون پچن. اسان کي اسان جا دوست سارين پيا، اوشاق جوڻيجو ساري پيو، رجب جوڻيجو ساري پيو، اياز شاهه بخاري ۽ افراز شاهه به ٻڌن پيا اسان کي سنس وڏا وڙ. هنن دوستن ٻڌايو آ ته اسان جو ڀاء ۽ اسان جي پروگرام کي ٻڌندڙ اورنگزيب ڪلهوڙو بيمار آهي جنهن سبب اسپتال ۾ داخل آهي سندس لاء کوڙ ساريون دعائون. پيار مان اسان کي ساريندي زاهد سنڌي لکيو آهي ته ادا اڃا پيرن جي موسم ناهي آئي. جڏهن اچي ته توهان به اچجو. جهولا اڃا نه لڳا آهن، گرمي آهي. جي ها بلڪل اها ڳالهه ئي مون ڪئي هئي، جهولا به لڳندا. ڇو ته مستقبل جي ڳالهه هئي. ان جي مناسبت سان مون ڪلام به هلايو هو ته جهولن کي به اچڻو آهي، پيرون به پچڻا آهن ۽ ڪنهن ڪنهن کي پنهنجا پرين به ياد پوندا. اسان کي اسان جو ڀاء حامد علي لغاري ٻڌي پيو سنس وڏا وڙ، دانش بالاڻي ٻڌي پيو سنس لک ٿورا. قاضي مقصود احمد اماڻيو سندس خوبصورت غزل. خوشي ملي ته درد سان دوستي تمام ڪر. خوشي ملي ته درد سان دوستي تمام ڪر بهار بي وفا اٿئي خزان جو احترام ڪر. اسان ته پنهنجون وحشتون ۽ خلوتون ٿا سانڍيون. ڪڏهن ڪڏهن ٿي دل چوي اسان سان پڻ ڪلام ڪر. گلن جي واس ٿو وٺين گلن جو واس ٿو وٺين ته خار سان ملائي هٿ ڊڄين جي روهڙ کان ته پو نه ڪو خيال خام ڪر. ڪرين ٿو تذڪرو وري وفا ۽ پيار جو اگر هڻي جي هام پيار جي ته ننڊ کي حرام ڪر. ملي نه ماڳ ماٺ سان ڀنڀور کي باهه ڏي، اٿي اٿي پنهل پٺيان پڪار عام جام ڪر. لهو جو رنگ لال آ ڄمي ته ڪيئن ٿو ڦٽي. انهي سان پنهنجو داستان دل لکي دعام ڪر. خوشي ملي ته درد سان دوستي تمام ڪر. بهار بي وفا اٿئي خزان جو احترام ڪر. پيار مان اسان جو ڪمپيئر دوست ۽ خوبصورت شاعر بخشڻ مهراڻوي به ساري پيو سندس وڏا وڙ. هون به زندگي ۾ ڪن ڪن ماڻهن جو اهم ۽ پيارو ڪردار هوندو اهي. منهنجي اها خوش نصيبي آهي ته زندگي جي سفر ۾ جڏهن ريڊيو تي منهنجو پهريون انٽريو نشر ٿيو ته اهو سيد ماڪن شاهه رضوي ڪيو هو ۽ ٽيليوزن تي جڏهن پهريون ڀيرو آئون آيو هوس تڏهن مون کي پياري بخشڻ مهراڻوي متعارف ڪرايو هو، سندن ٿورا ڪڏهن به لاهي نٿا سگهجن. اسان کي اسان جو پيارو ڀاء محمد زمان بجير به ساري پيو سنس لک ٿورا. سانگهڙ جي پٽن مان ڪنول مينگهواڙ اسان ڏي چونڊ ڪري موڪليو سعيد ميمڻ جو خوبصورت غزل وفا جي بوند جي حسرت کڻي ويا آهن. وفا جي بوند جي حسرت کڻي ويا آهن الاء ڪاڏي هوا ۾ ڇڻي ويا آهن. خبر پوي ته انهن جون اکيون وڃي چمجن. الاء ڪير اوهان کي وڻي ويا آهن. اسان جي عشق کي اڃ هئي سمنڊ پيئڻ جي. رکي چپن تي اسان جي ڪڻي ويا آهن. اسان جا وار تلاشن ٿا آڱريون جن جون. اڃا ته ڏيئي نه هٿن سان ڦڻي ويا آهن. خبر اٿن ته اسان جي رنگين طبيعت آ، تڏهن ته رت جا ڇنڊا هو هڻي ويا آهن. هينئين جي دانهن غزل جو وٺي جو روپ ٿي، هو واهه واهه ڪري سا سڻي ويا آهن. پيا ٿا ماڳ جي پويان جنم جنم ڀٽڪون، الائي ڪاڏي هي رستا کڻي ويا آهن. نفيس هٿ ۾ قلم هو ڪٺائون لفظن سان، سعيد خواب اسان جا لڻي ويا آهن. سعيد ميمڻ جو ذڪر نڪري ٿو ته سعيد ميمڻ جو هڪ ٻيو غزل به ياد پيو، هو نه اچڻي آ در ورائي ڇڏ. هو نه اچڻي آ در ورائي ڇڏ اٿ سمهي پو بتي وسائي ڇڏ. عشق بادل جيان وڃي ڀٽڪي منهنجو خط واء ۾ اڏائي ڇڏ. هاڻ ٽڪرا وتين ٿو ميڙيندو. ڪنهن چئي پاڻيء ورهائي ڇڏ. عشق جي پنڌ ۾ جي نڪتو آ، ماڳ جي آس ئي ڀلائي ڇڏ. هن چري خودڪشي جو سوچيو آ، کيس ان ڳالهه تان هٽائي ڇڏ. چنڊ نڪتو آ پلوڙي پويان، سيد ان سان اکيون ملائي ڇڏ. اسان کي پيار مان وفا اميد علي به ساري پيو، سنس به لک ٿورا. وفا ناٿن شاهي جو خوبصورت غزل اسان ڏي چونڊ ڪري موڪليو، چيلا رام ريٻاري. اکين ۾ لڙڪ آهن، چپن تي جام آهي. اهو تنهنجي محبت سندو انعام آهي. اڄوڪي دوستي جو نرالو فلسفو آ. ڪرم آغاز آهي، ستم انجام آهي. منافق کان هزارين دفعا ڪافر چڱو آ. هي مار آستين، هو رڳو بدنام آهي. خيالن ۽ اصولن ۾ ايڏو فرق آ. هتي جشن چراغان، هتي ماتام آهي. احمد دين لغاري اسان کي ساري پيو داد لغاري جي پٽن ۾. جتي ريڊيو پاڪستان حيدرآباد جو ڪردار رهيو، ريڊيو پاڪستان ڪراچي، ريڊيو پاڪستان خيرپور. هي جيڪي ريڊيو اسٽيشن آهن ڀٽ شاهه هجي، مٺي هجي، ايف ايم چينل هجن انهن جو هڪڙو پنهنجو ڪردار رهيو آهي. پر فيس بڪ جي حوالي سان جڏهن به ذڪر نڪري ٿو ته ريڊيو نيٽ ورڪ سانگهڙ جو ذڪر به نڪري ٿو. اهي دوست اسان کي ٻڌن پيا سنس لک ٿورا. جيڪڏهن دوست پنهنجو نالو لکن ها ته انهن جا نالا به کڻجن ها ۽ خوشي به ٿئي ها. اسان ڏي پنهنجو خوبصورت غزل موڪليو اداسي جکراڻي سانجهه ٽاڻي چري ياد ڇو ٿي اچين هيئن هر هر وري ياد ڇو ٿي اچين سانجهه ٽاڻي چري ياد ڇو ٿي اچين هيئن هر هر وري ياد ڇو ٿي اچين بار آ ذهن تي اڳ ۾ تنهائي جو آ رٺل شاعري ياد ڇو ٿي اچين مون کي آلين لکين سان ميارون نه ڏي ڏئي غم جي ڀري ياد ڇو ٿي اچين آسرن جي تتل اس ۾ زندگي برف جان وئي ڳري ياد ڇو ٿي اچين ڏور ٻهڪن ٿيون تنهنجون ڪنواريون سڳيون پوء به ڏس سانوري ياد ڇو ٿي اچين تنهنجي يادن جا هيڏا هي هاڃا ته ڏس ٿا چون ويس کري ياد ڇو ٿي اچين ڏور تنهنجي اکين کان اداسي ويو تون به ٿئين اوپري ياد ڇو ٿي اچين. پيار مان اسان کي ساري پيو اسان جو ڀاء وفا سومرو لاهوتي سندس به وڏا وڙ. چڪ جي سرزمين تان قمر کوسي اسان ڏي لکيو ڪڏهن مرڪ منهن تي ڪڏهن لڙڪ لارون وري اڄ رنو هان ڏيئي اوڇنگارون. نه ڪي چين دل کي نه آرام نيڻن سدائين اوهان جون ستائين ٿيون سارون. ڪئي ڪنهن نه واهر ٻڌي دل جون دانهون. ڪئي ڪنهن نه واهر ٻڌي دل جون دانهون. اثر آ دعا ۾ نه دردن جو دارون. مليا گهاء جيڪي ته ناسور ٿي پيا صفا هانء ڦٽجي ٿيو چار ڦارون. اوهان ريء ڪوئي مهربان ڪونهي. ڪڏهن ڪو نه ڳنڍبيون ٽٽي دل جو تارو. خوشي لاء هر ڪو ڪمر وس ڪندو آ. اوهان جون اڃا ڀي اسان ڏي ميارون. بهرام زرداري موڪليو خوبصورت غزل. معصوم دل دکائڻ ڪنهن جي چڱي نه آ. معصوم دل دکائڻ ڪنهن جي چڱي نه آ. جند خامخواه جلائڻ ڪنهن جي چڱي نه آ. عاشق وڃي ٿو ڪنهن سان معشوق کي ملڻ بند راهه سا ڪرائڻ ڪنهن جي چڱي نه آ. اکڙين کي انتظاري اڻ کٽ عطا ڪري ناگهه ننڊ ڦٽائڻ ڪنهن جي چڱي نه آ. شب و روز خوبصورت اوسيئڙن اندر ويهي وهي وڃائڻ ڪنهن جي چڱي نه آ. ڪڏهن به هٿ نه ايندڙ ساين پٺيان لڳي بدنام کي پچائڻ ڪنهن جي چڱي نه آ. حسن و شباب واري بهرام باغ مان حسن و شباب واري بهرام باغ مان گم ٿي عمر گنوائڻ ڪنهن جي چڱي نه آ. نئين ٽهي جو خوبصورت ڪهاڻيڪار ۽ منهنجو پيارو دوست مجيب اوٺو ساري پيو سنس وڏا وڙ. مجيب اوٺو بهترين دوست ۽ ان سان گڏ بهترين سوچيندڙ انسان ۽ نئين ٽهي جو نرالو ليکڪ آهي. خدا کيس ڪامياب ڪري. عزيز گل اسان ڏي موڪليو خوبصورت غزل. درد ڀالن جيئن آهن مٿي ۾ لڳا. تنهنجي خيالن جي آهن مٿي ۾ لڳا. ويا ڪري دربدر تنهنجي گس جا پٿر. دل جي حالن جي آهن مٿي ۾ لڳا. ٺڳ رهبر بڻجي ٿا ٺڳن پاڻ کي. هئي ڀونچالن جيان آهن مٿي ۾ لڳا. سڀ آهن لٽڻ جي چڪر ۾ لڳل. سڀ دلالن جيان آهن مٿي ۾ لڳا. چنڊ ٽيڙو ڪتيون سڀ ٽٽي ڀاڳ جا. سرخ ڇالن جي آهن مٿي ۾ لڳا. سڀ مقتل تنهنجي مون کي اڇلي ڏنل. ڪنگڻ والن جي آهن مٿي ۾ لڳا. ايوب کوسي جو خوبصورت غزل اسان ڏي چونڊ ڪري موڪليو باکوڙي موري کان وقار احمد لغاري. پنجوڙ هئا ايڏا اظهار جي پيرن ۾. پنجوڙ هئا ايڏا اظهار جي پيرن ۾، موسمي رهي ماتم ويچار جي پيرن ۾. ڏس عشق بنا ماڻهو دوزخ جي ڪهاڻي آ، تو پو به رکي آ دل واپار جي پيرن ۾. رت ڇاڻ بهارن ۾، گل گل کي هوا ڇاڻيو. لڙڪن جا هئا موتي. لڙڪن جا هئا موتي سنسار جي پيرن ۾. الزام هوائن ۾ جنهن وقت پرين وکريا. ڪجهه خواب هئا منهنجا بازار جي پيرن ۾. بي نانء اداسي ۾ هر واس اتي ڀٽڪيو. دل آئون رکي آيس دلدار جي پيرن ۾. ٻالڪ جي اکين جهڙو آ ڳوٺ پرين تنهنجو. ٻالڪ جي اکين جهڙو آ ڳوٺ پرين تنهنجو. سانوڻ ٿو رهي تنهنجي مهڪار جي پيرن ۾. چوڙين جي وڄت ناهي ڏيئو به نٿو ٽمڪي. ڪي ڏنڀ ڏيئو هاڻي ماٺار جي پيرن ۾. واحد سوز ملاح اسان ڏي موڪليو خوبصورت غزل. وفا ۽ پيار جو اجرو بدن ميرو ٿيو ناهي ڏکن ۾ ڀي اٽل جذبو ڪڏهن کيرو ٿيو ناهي. اميدن جي چمن جا گل اڃا سرسبز پيا مهڪن انهن تي وم انهن تي ول غم مايوس جو گهيرو ٿيو ناهي. وفا جي راهه ۾ زخمي قدم بڻجي پيا ليڪن ڪڏهن محبوب جي در تان ڀڄڻ ڀيرو ٿيو ناهي. اسان جي چاهه اسان جي چاهه جي منزل خوشين جو شهر ئي آهي. مسافر سوچ جو هٻڪي ڪٿي ديرو ٿيو ناهي. جوان ۽ جوش جذبن جو ولولو ووڪ سيني ۾. اسان جي جوش کي ڏيئي مات سو ويرو ٿيو ناهي. دغا جي شهر ۾ هر موڙ تي نفرت سندي بوء جي اثر کان حوصلو هاري ذهن گيرو ٿيو ناهي. محبت ميٺ جي مخلص طبيعت سوز پنهنجي ۾ غمن جون موسمون آيون مگر ڦيرو ٿيو ناهي. يوسف سولنگي جو خوبصورت نظم ۽ اهو نظم اسان ڏي چونڊ ڪري موڪليو مجيب اوٺو. اسان جي پريت جا ساکي. سگنت واء ويساکي. ڏٺو تو ريت جي رت ۾، پلن مان پور ميڙياسين. سڦلتا ٿي نه سنگم جي، رهي پئي رنگ آکاڻي وفا جي پاندري مان پڻ اسان بس بي دلي ماڻي. رڳو ويراڳ نيڻن ۾، جلي ٿي جاڳ نيڻن ۾. چري چت جهول ڦهلايا، صدين جا سور ميڙياسين. سرو جي کيڏ کيڏياسين، ٿڪن ۾ ٿيلهجي وياسين، جواني ڪونه آنڀون ٿي، اڳئين ئي ڀيلجي وياسين. ستوهن جو ثمر بڻجي ويو جوڀن ڪلر بڻجي، اندر جا کيت کيڙياسين، نجا ناسور ميڙياسين. سکي ولهه جي وڇاڻي تي وجهي سارون ستي هوندي، سندم سپني چميو هوندس. سندم سپني چميو هوندس، ڀنل ڳل سان اٿي هوندي. ڀريا ڪي ڇرڪ هوندائين، سنڀاري مرڪ هوندائين. سندس جوڀن ڦلارن مان گلابي ٻور ميڙياسين. اڙي او واء ويساکي. اڙي او واء ويساکي پڇين ٿو ڪين جيان. اڙي او واء ويساکي پڇين ٿي ڪين جيا آهيون. گهليا لڪ جيون ۾ ڇڻي پن پن ٿيا آهيون. سڀن لوڪن لتاڙيو آ جن ميڙيو ته ساڙيو آ. جڳت ۾ ڪل جوڳا ۽ نٺر دستور ميڙياسين. جڏهن سنجوڳ جي رت ۾ دليون ديپڪ جلائينديون. جڏهن سنجوڳ جي رت ۾ دليون ديپڪ جلائينديون هوائون پور به گهلنديون. اسان جو پريم ڳائينديون. جڏهن نکريا ۽ وکريا، جڏهن نکريا ۽ وکرياسين، جڏهن نسريا ۽ وسرياسين. ٽڙي ول جيئن، ٽڙي ول نينهن جي جنهن مان ڏکن انگور ميڙياسين. روئي روئي ڳل ڳراٽي پائجي. روئي روئي دل ڳراٽي پائجي. اڄ وري هن کي هلي پرچائجي. اڄ وري هن کي. 18 ميل جي ڀرسان آباد پنيري وارو علائقو جنهن لاء لقمان مسافر لکيو هو، حال فقيري ڳل زنجيري، توکي ڳوليان منجهه پنيري، هاء حياتي تنهنجو ٿورو، ٻن جو ڀن ۽ ٻن پيري. ڪي ته چون ٿا چريو آهي، ڪي ته چون ٿا آهي شاعر. جيڪو سمجهي جيئن اگر، منهنجو جيون ائين ٿو گذري، ڪنهن جو جيون ڪيئن ٿو گذري، آء ته ٻڌايان توکي جاني، منهنجو جيون ڪيئن ٿو گذري. پنيري جي شاعر عبدالغفار لغاري جي شاعري پنيري جي پٽن مان چونڊ ڪري موڪلي سائين بخش لغاري. ڏکن سان جيون گذارڻ سکياسين. ڏکن سان جيون گذارڻ سکياسين، لڳل گهاء گهرا مٽائڻ سکياسين، ڏنا سور صدما سدائين زماني، پنهنجي ئي اندر ۾ لڪائڻ سکياسين، رهيو روز جيئڻ مرڻ ساڻ رشتو، روئي پاڻ ٻين کي کلائڻ سکياسين. نفرتن نفرتون ڪيون خوب پيارن اسان کان، انهن کي اسان پوء به چاهڻ سکياسين. ڏکن سان جيون گذارڻ سکياسين، لڳل گهاء گهرا مٽائڻ سکياسين. محبتن جي هن سفر ۾ اسان سان موجود آهي باکوڙي جي پٽن ۾ کٽ واڻيندڙ عاجز بگٽي، سندس به لک ٿورا. اسان کي گل محمد هاليپوٽو ٻڌي پيو چئي پيو لاجواب انداز پيارا محبتون. اسان کي اسان جو مهربان استاد. سائين مٺل جسڪاڻي به ساري پيو سندس وڏا وڙ. لوڻکاڻ جي پٽن ۾ اسان جو ساٿي احمد خان مدهوش لغاري به ٻڌي پيو سندس لک ٿورا. حيدرآباد جي هوائن مان سعيد ميمڻ جو خوبصورت غزل چونڊ ڪري موڪليو آهي صحافي دوست نهال ڪمار. اي خدا آسمان ڊاهي ڇڏ. اي خدا آسمان ڊاهي ڇڏ، دل ڊهي وئي، جهان ڊاهي ڇڏ، ڪنهن کي ڳوليو لڀان دنيا ۾، منهنجو نالو نشان ڊاهي ڇڏ، عشق جو ڪو گواهه ئي ڪونهي، دل چري جو بيان ڊاهي ڇڏ، شهر وارن کي ڏي ٿو آئينا، رات هن جو دڪان ڊاهي ڇڏ، هو نه مٽي جي هنج مان اٿندو. آس جو آستان ڊاهي ڇڏ، جي هلين ٿو اسان فقيرن سان، هي وڏائي هي مان ڊاهي ڇڏ، يا خدا دل جي ڀر خلائن کي. يا خدا دل جي ڀر خلائن کي. يا زمان ۽ مڪان ڊاهي ڇڏ، اي خدا آسمان ڊاهي ڇڏ. چيلارام ريٻاري اسان ڏي موڪليو. روبينا ابڙو جو خوبصورت غزل، ٿوهر منجهه سمائي آهي، مون ۾ اڃ اهائي آهي. آيا بادل ائين هليا ويا، تاسو تل ترائي آهي. تو ڀي پاڻ ڪيو ارپن کان، تو ڀي پاڻ ڪيو ارپن آ، مون ڀي ريت نڀائي آهي. هڪڙي لمحي جي ساروڻي، سپنن منجهه سجائي آهي. هرڻين جي حيران اکين ۾ ڳولا جي پرڇائي آهي. ڪنهن جو ڀاڳ ڇهي ويو مون کي، حيرت منجهه خدائي آهي. چاهه چتا ۾ پاڻ جلائي، پنهنجي خاڪ اڏائي آهي. ٿوهر منجهه سمائي آهي، مون ۾ اڃ اهائي آهي. ڳوٺ صابو راهو مان خوبصورت شاعر ساحر راهو موڪليو پنهنجو هي خوبصورت غزل. ندي ۾ لهر لهرن ۾ ستارن رقص جاري آ. ندي ۾ لهر لهرن ۾ ستارن رقص جاري آ. ڪنارو آ هي سنڌو جو يا گنگا تي ڏياري آ. اڪيلو هان مان ٻيڙي ۾، اندر يادن جي رمجھم آ، ندي جي پار کان ڪوئل مٺي ڪوڪو تنواري آ، آ جھيڻي روشني منهنجي خيالن جي هجومن تي. آ جهيڻي روشني منهنجي خيالن جي هجومن تي هي ڪنهن جي يادگيري جي اکين ۾ برف باري آ. جڏهن تون ساڻ موهن جا سمورا ڏيک مهڪن ٿا. جڏهن تون ساڻ موهن جا سمورا ڏيک مهڪن ٿا چمي تنهنجي نگاهن کي هوا ڀي ڄڻ چمي تنهنجي نگاهن کي هوا ڀي ڄڻ خماري آ. وڻن جي ميڙ ۾ پريان وڻي ٿو ڳوٺ ٻلهڙيجي ۽ اسٽوپا جي سائي ۾ گهڙي ڪيڏي نه پياري آ. نگاهون ڪنهن جي ڳولا ۾ ٿيون قطبن ۾ آهن گم ۽ مڪلي جي پهاڙن تي هي رونق ڪنهن سنواري آ. هي سرمئي صبح ساحر اڃا سورج به ننڊ ۾ آ. گلابن کي ته گلابن کي ته جهومن ٿا مياڻي سونهن ساري آ. ندي ۾ لهر لهرن ۾ ستارن رقص جاري آ. اسان کي پيار مان ساري پيو دائود لغاري سندس به وڏا وڙ. داد لغاري جي شاعر رياض احمد ڪورائي جي خوبصورت شاعري اسان ڏي چونڊ ڪري موڪلي احمد الدين لغاري. ويس وڳا سينڌ سرمو ڏسي ٿيو پيو هر ڪوئي. درد منهنجي جو مٺا ڪنهن کي به نه فڪر ڪوئي. کڻمڻ کيت ڪهڙيون رمز نگاهن ۾ ڀريل. اوڏون لوڀ لڇي ڪيو ڪچن کي ثمر ڪوئي. اسان کي پيارو فتح محمد جتوئي به ساري پيو سندس وڏا وڙ. خوبصورت شاعر شاهنواز خاصخيلي جو غزل اسان ڏي چونڊ ڪري موڪليو آهي مجيب اوٺو. تنهائين تڙپايو هوندئي، يادن ڪجهه بهلايو هوندئي. تنهائين تڙپايو هوندئي، يادن ڪجهه بهلايو هوندئي، ورهين کان جو پوء وري آن، ورهين کان جو پوء وري آن، ڳوٺ سڄي ڳل لايو هوندئي، سارون اوڍي سمهندي هوندين، خوابن ۾ در خوابن در کڙڪايو هوندئي، آڌي ڌاري اڀريو آهي، چنڊ چمڻ لئه آيو هوندئي. رات سموري رقص ڪيو ٿئي، گهنگهرن ڪيڏو گهايو هوندئي، رڻ کان تون ته روٺو رڻ کان تون ته روٺو پئي وئين پر، ريٻارڻ ريجهايو هوندئي. بادل جو خوبصورت غزل چونڊ ڪري اماڻيو پياري دوست سنگتراش صحرائي مون کي انجام جي خبر آهي مون کي انجام جي خبر آهي درد ئي نيٺ همسفر آهي نه دعائون ئي ڪي قبول پيون نه ئي آهن ۾ ڪو اثر آهي بي خودي جي به تنها بي خودي جي به انتها ٿي وئي. بي خودي جي به انتها ٿي وئي، هر ڪو ڄڻ در تنهنجو در آهي. آئون جنهن ۾ گهمان ٿو ويڳاڻو، سو سندم سنڌ جو شهر آهي. گهر ته پنهنجو اٿس مگر بادل، بادلن جيئن دربدر آهي. خيرپور ناٿن شاهه جي پٽن مان اسان ڏي خوبصورت شاعر گلزار غزل لکيو. آء هاڻي چنڊ جهڙي ڪنهن ٺڪاڻي تي ملون. آء هاڻي چنڊ جهڙي ڪنهن ٺڪاڻي تي ملون، بستري جو تخت تاڻي هڪ وهاڻي تي ملون. ڪٿ اڪيلي سر ملڻ جو مان ماضي جي نه ماڻيو، آئيندي جي آبرو ۾ اڄ سڀاڻي تي ملون. احترامن جو انوکو روپ پنهنجي رابطن جو، روز ڪعبي جي ڪٽهڙي جي سراڻي تي ملون. مون کي موهن جي دڙي جي ناچڻي موڪل ڏني آ، آء اسٽوپا جي ڀاڪر ۾ ٽڪاڻي تي ملون. اڄ لڪي جي جهول ۾ جت ٺوٺ سنڌو جي رکي آ. رات سيوهڻ کي ڇڏيون ٿا، ان اڏاڻي تي ملون. ٻانهن بدران اڄ سنڌو جي لهر سيراندي ڪيون ٿا. رات ريڙهيون ٿا بتيلي جي وهاڻي تي ملون. اسان کان اسان کي اسان جو انتهائي پيارو دوست صابر علي به ٽنڊو ڄام جي پٽن ۾ ساري پيو سندس لک ٿورا. ابرار ابڙي جو خوبصورت غزل آهي. الائي ڪهڙو قصو آهي الائي ڪهڙي ڪهاڻي آ. حياتي جو سفر ڇاهي الائي ڪهڙي ڪهاڻي آ. دڳن جي موڙ تي ٽڪريل لکين جا حادثا ڇاهن. ڪو ڪنهن کي ڪيئن ٿو چاهي. الائي ڪهڙي ڪهاڻي آ. زمانو زرد موسم آ اکين جا خواب ٿو ڇاڻي ڪو ساڃاهي نه ساڃاهي الائي ڪهڙي ڪهاڻي آ. الائي ڪنهن جي اکين تي هن اکين ايمان آ آندو اکين کي ننڊ ئي ناهي الائي ڪهڙي ڪهاڻي آ. اکيون ۽ روح هي پنهنجو وڃي ٿو ڳوٺ ۾ رهجي بدن ٿو شهر ڏي ڪاهي الائي ڪهڙي ڪهاڻي آ. کپري جي سرزمين تان خوبصورت شاعر منور ملاح موڪليو خوبصورت غزل ڪٿي آ عمر انتظارن جيان ڪٽي آ عمر انتظارن جيان ڪٿي زندگي آ بهارن جيان. منهنجو نينهن ندي جو هيو پور ڪو، مگر پيار تنهنجو اڏارڻ جيان. فضائن کي تو ئي ڏني آ معنيٰ، تنهنجا ٽهڪ ها آبشارن جيان. پرهه لاشو هئي وفائن سندو، اوهان نيڻ ٻوٽيا وسارڻ جيان. سنواري ويو ڪير فطرت کي آ، لٿا رنگ مون ۾ نظارن جيان. ٻڏي آهه ٻيڙي ته منزل جي ويجهو. پرين درد پنهنجو ڪنارن جيان. ماٺ منور ڀلا ڪجي ڪيستائين. ظلم تنهنجا ها اغيارن جيان. جاويد جبار دائود پوٽي موڪليو خوبصورت غزل. مرڪون ٽهڪ حجاب اڌورا، منهنجا تو بن خواب اڌورا، تون جي ناهين ننگر ۾، خوشين جا سڀ باب اڌورا. پهرين تو ئي پاڳل ڪوٺيو، دنيا ڏنا ها خطاب اڌورا. جاويد سوچي ساڻو ٿي پيو، مليا ته بس جواب اڌورا. عبدالوهاب جوکيي لکيو، اهي ماڻهو جن مٽي جي گهڙي جو پاڻي پيتو آهي. اهي ماڻهو جن مٽي جي گهڙي جو پاڻي پيتو آهي، جن اڃ ۽ اس جون اکيون ڏٺيون آهن، جن جي اکين ۾ عبادت گاهن جهڙو سڪون آهي، اهي ماڻهو اسور جي هوائن جا ٿڌڙا ڀاڪر محسوس ڪندا آهن، اهي ننڍڙن المين تي به جهري پوندا آهن، اهي ماڻهو ريشم جهڙا احساس رکندڙ حساس هوندا آهن. امر جليل لکيو ته وڃائڻ ۽ وڇڙڻ جو مرحلو هر انسان تي ايندو آهي. ڪجهه وڃائڻ سان ۽ ڪنهن جي وڇڙي وڃڻ سان ڪو زندگي جو انت نه آڻيندو آهي، حياتي جا سلسلا ختم ٿي نه ويندا آهن، زندگي جون لڪيرون خاموش ٿي نه وينديون آهن. ۽ هاڻ خوبصورت نظم وڇوڙن جا احساس. اڄوڪي نظم جو شاعر حاجي ساند ۽ اهو نظم اسان ڏي چونڊ ڪري موڪليو حيدرآباد مان ساحل سڪندر جروار. گهٽي جي موڙ کان مڙندين ائين محسوس ٿيو آهي. گهٽي جي موڙ کان مڙندي ائين محسوس ٿيو آهي پرين سڀ ڪجهه رهيو پٺتي. اوهان جي کل جي خوشبو گلن جا گل ڀنا جنهن سان. اها جا لوڏ ٻانهن جي هزارين من گهنا جنهن سان. گهڙين کي ڄڻ ته ڏانوڻ پيا کليون ۽ جي کڄيون اکڙيون. اڱڻ تي بيهي ڀڳئي آرس، اتر کان ڄڻ اٿيون وڄڙيون. ڌنڪ آواز تنهن جي منڊي ملهار جنهن ڇڏيا. اڏيو ٿئي هير آنچل، وسا ورني ڪڪر گڏيا. اسان جي عمر جي موڙي اها ئي هئي ٻيو ڇا هو. ڇڏيندي شهر پنهنجي کي، گهٽي جي موڙ کان مڙندي، ائين محسوس ٿيو آهي. پرين سڀ ڪجهه رهيو پٺتي، پرين سڀ ڪجهه رهيو پٺتي. انهي سان ئي اڄوڪو پروگرام پورو ٿيو. ٽن ڏينهن جي وٿي پڄاڻان وري ملنداسون سومر جي ڏينهن تي. تيستائين جيڏهن پير تيڏهن خير.